بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا سورۃ العلق کے جو بچتگا آیات، سورۃ العلق کے پنچ آیات من شمے نیمگا مفہومی ترجمہ اور مختصر تشریح گوشتگا۔ نی دیما آیات نمبر 6 چہ بگر آیات نمبر 19 تک سب سجنا چہ ساری بیائے من مفہومی ترجمہ کناں، آئیے چہ رند مختصر تشریح کناں، ہبرا ختم کناں۔ کہ سورۃ العلق کے آیات نمبر 6 تہا اللہ رب العزت گوشگیں، کلا، بسم اللہ الرحمن الرحیم، کلا ان الانسان لیطغی۔ ہچبر اے پیم نہ نا، ہچبر اے پیم نہیں کہ انسان سرکشیں، انسان سرکشی کنتیں، یعنی کہ نافرمانی کنتیں اللہ اور اللہ رسول۔ ان رآہ استغنی، کہ آ بے پرواہیں۔ ان الی ربک الرجعی، یقیناً شما درستاں وتی پروردگارے نیمگا واپس بیگیں، شمارا وتی پروردگار نیمگا واپس بیگیں۔ ارأیت الذی ینہی عبدا اذا صلی، کہ شما دیتا ہما مردم کہ منع کنتیں انچیں مردمی گیا کہ آ نماز وانگیں، نماز وانگا، یعنی کہ نماز وانگا لگتا۔ اے آیات نمبر 6 چہ اے پیم بیت کہ اے آیات نازل بیگ، یعنی کہ آیاگے چی واسطہ آیت نازل بیتگاں، چی واسطہ آیت اتکگاں۔ اے پیم بیت آیت شان نزول۔ اشی شمے ہبر زیادہ سمجھا کہتے ہیں کہ پدا گوش بدارے کہ اللہ رب العزت گوشگیں کہ اللہ رب العزت گوشگیں کہ انسان سرکشے، انسان وتی یعنی کہ دلے ہبرا گرگیں، شیطان ہبرا گرگیں، وشیں قرآن، اللہ رسول ہبرا نگرگیں، بے پرواہیں۔ بے پرواہیں چیا؟ بے پرواہیں، آئی مال وجہ چہ بے پرواہیں، یا حکومتی استنی، آئی کودہ ملتا، ہمائی چہ بے پرواہیں، بے نیازیں، وتی مال چہ، وتی چیا چہ کہ بھی منا جست کنو کس نیستیں، من چیا فلانی محتاج، من وتی عقل استعمال بکناں، وتی تجربہ استعمال بکناں، انا چیا اے پیم مردم اللہ بنی شمارا درستاں اللہ نیمگا روگیں۔ اے پیم بیت کہ ابو جہل واجہ صلی اللہ علیہ وسلم دشمنا سک، آئی واجہ صلی اللہ علیہ وسلم یک رندے بیت اللہ شریفہ نماز وانگایا تو ابو جہل اتک۔ چی ابو جہل مالدارے بیتا، سردارے بیتا، تو آئی بازیں مردمے آئی نیمگا بیتا، تو ابو جہلا واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ ادا نماز موان۔ بیت اللہ ءَ نماز بوان۔ اگر تو نماز وانے، تی گردن سرا من پادا ایر کناں، پرنچانی بلی دبائنانی۔ تو اے آیات نازل بیتاں، اللہ رب العزت گوشیں کہ انسان سرکشیں، انسان سرکشیں، نافرمانیں، بے پرواہیں، مال چے، مال وجہ چے، یک پوسٹی وجہ چے، انچو بے پرواہیں، اے ہبر بیال کتگی کہ اللہ نیمگا ہی روگی، ہمودا اللہ رب العزت حساب و کتابا کنتیں۔ اور شما گندے کہ آ منع کنگیں انچیں مردمی کہ نماز وانگیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم منع کنگیں۔ ارأیت ان کان علی الہدی او امر بالتقوی، کہ شما گندے کہ ہما مردم چی واسطہ یعنی کہ ہدایت گپا جنتے، ان کان علی الہدی یعنی کہ واجہ صلی اللہ علیہ وسلم ہدایت گپا کنتے، شریں گپ جنتیں، او امر بالتقوی، تقوی جو استیں اللہ رسول حکم دنتیں، او امر بالتقوی یعنی کہ حکم داں تقوی۔ ارأیت ان کذب وتولی الم یعلم بان اللہ یرا، کہ شما دیتا کہ ہما جٹلائنی انکار کنتیں، دیما پرینی، الم یعلم بان اللہ، نزاں کہ یقیناً اللہ رب العزت چارگیں، اللہ رب العزت درائیں چیزا چارگیں، گندوکیں۔ کلا لئن لم ینتہ لنسفعا بالناصیہ، ناصیۃ کاذبۃ خاطئہ فلیدع نادیہ۔ ہچبر اے پیم نینا، اگر اے دستاں نہ کشاں، اے باز نیایاں دستاں نہ کشاں، لنسفعا بالناصیہ، من ضرور اشاں یعنی کہ اے جگہ میداں گرانے، جو استیں چکانے برانے، جو استیں چکوکانی برانے، فرشتہ اشاں چکوکانی براں جہنم نیمگا۔ ناصیۃ کاذبۃ خاطئہ، ایشانی جو استیں، اے جگہ یعنی کہ چیشنتی ہما، ناصیۃ کاذبۃ، چاریں ایشی ترجمہ جو استیں اردو والے تو ہمیں کتا کہ اے جگہ جو استیں گراں، جو استیں چکاں براں، چی واسطہ یعنی کہ جہنم نیمگا برنتے۔ تو مولانا قاضی داد الرحمن سلیمی رحمہ اللہ چاریں ایشی ترجمہ چے کتا کہ لنسفعا بالناصیہ، یعنی کہ اے کشک بیاں الم گراں ما آئین انچگا، انیچگ، یعنی کہ انیچگاں چہ گرگ بیاں، اے انیچگا چہ گرگ بیاں، چکگ بیاں، انیچگ ترجمہ کتا مولانا قاضی داد الرحمن سلیمی رحمہ اللہ، ناصیة کاذبة، یعنی کہ انیچگ دروگیں انیچگے، میار بھاریں انیچگ انچینے۔ یک منٹے ببخشے۔ وش قرآن اشکنوکاں ببخشے، کمیں طبیعت منی خراب بیت کہ اللہ رب العزت گوشگیں ناصیة کاذبة خاطئة، کہ انیچگا چہ گرگ بیاں، چکگ بیاں، جہنم نیمگا جو استیں برگ بیاں۔ فلیدع نادیہ، کہ آئیا جو استیں گوشت کہ من جو استیں گوانک کناں۔ اے پیم بیت کہ ابو جہل واجہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ شریف نماز وانگایا تو یعنی انچو لگی کہ واجہ صلی اللہ علیہ وسلم منع کو کہ تو اے پیم مکنتیں، اے پیم مکن، کمیں عقل داتی ابو جہل۔ تو ابو جہل گوشت کہ منی مجلس بازیں، منی مردم باز آں، من درائیناں گوانک کناں۔ تو اللہ رب العزت ءَ اے سورت ءِ تہا جواب دات، ابو جہل کافر جواب داتنتی، سندع الزبانیہ، سندع الزبانیہ۔ یعنی کہ اگر اشیا مردم گوانک کتیں نا تو اللہ رب العزت گوشیں کہ من جہنمے فرشتہ گوانک کت کتاں۔ تفسیراں لکھتا، بازیں تفسیرا کہ اللہ رب العزت اگر ابو جہل ءَ ہمے ٹیما واجہ صلی اللہ علیہ وسلم نمازا لگتا، ابو جہل ءَ اگر وتی مردم گوانک کتینا، نعوذ باللہ، واجہ صلی اللہ علیہ وسلم شہید کنگے واسطہ، واجہ صلی اللہ علیہ وسلم جنگے واسطہ، تو اللہ رب العزت ءَ فرشتہ جہنم روان دات کتنتے۔ اور اے انیچگا چہ ابو جہل دگہ ہمائی ساتھی گتو کتنتے، جہنما جو استیں برتو کتنتے، روان داتو کتنتے۔ ہمے دنیا ءِ تہا سندع الزبانیہ مطلب اشیں آیت نمبر، یعنی کہ 17 اور آیت نمبر 18 ہے سورۃ العلق ءِ۔ دیما اللہ رب العزت گوشیں، کلا لا تطعہ واسجد واقترب، ہچبر، ہچبر اے پیم نہینا، لا تطعہ واسجد، اشی ہبرا مکرے، اشی اطاعتا مکنے اور سجدہ بکنے اور نزدیکا بیائے، سجدہ بکنے، نزدیکا بیائے۔ تو اے آیت نمبر 18، آیت نمبر 19، آیت نمبر 19می، یعنی کہ سورۃ العلق کی آیت نمبر 19میا منی سرا بھی شما اشکنگتے، شمے سرا بھی سجدہ واجبیں، سجدہ بکنے۔ ویڈیو ختم بیتیں، یہ چرن سجدہ بکنے، چیا کہ لا تطعہ واسجد واقترب، یا آیت ہرچ مردم اشکاں وانی تو آئی سرا سجدہ جو استیں لازمن کہ ہرچ آیتے بیتیں ہما سجدہ آیت گوشنتی۔ تو یک مسئلہ من شمارا گوشاں، سجدہ آیتی سجدہ باروا کہ یک مردمے یک مجلسی تہا یکی جاہا نشتا، مثلاً یکی جاہے مسیتا نشتا، یک کمرہ یے نشتا، انچو کہ من ادا مکتب گوشنتی، لائبریری گوشنتی، من ادا نشتگاں۔ من اگر 10 رندا بھی آیت سجدہ یا بواناں یا 20 رندا بھی بواناں نی، تو یک سجدہ منی سرا کہتیں۔ شما اگر اشکنگتا بار بار ویڈیو ءَ یکیں کمرہ ءَ یکیں جاہا نشتگتا مجلس یکیں شمے، شما اگر 20 رندا اشکنتی یا 20 رندا ما آیت سجدہ ءِ تلاوت کنے، شمے سرا یک سجدہ ءِ کہتیں۔ اگر جاگہ ءَ یل دیتے روتے، جاگہ ءَ یل دیتے روتے، دگہ نیمگا روتے، پدا کائتے، اگر پدا وانتی تو پدا سجدہ بیتیں۔ تو بہرحال اے بیت سجدہ ءِ مسئلہ۔ وشیں قرآن ءِ سورۃ العلق ءَ چے، اے آیت ءَ چے مارا شمارا چے خبر کپی؟ یکے ہمے ہبر خبر کپی کہ بچارے ورنایاں یک چیزے یاد بکنے، متاثر مبیتے۔ ہما حکمراناں چے، ہما جو ہستیں ایم پی آں، نی دورا ایم پی اے گوشگ بیاں، ایم این اے گوشگ بیاں، شاں چے متاثر مبیتے۔ یا ایم پی اے، ایم این اے نیاں، بلے آیانی کرا مالداری ہستیں، پیسہ ہستیں، یا یک پوسٹے ہستنے، کدی بھی آیاں چے متاثر ببیت۔ آیاں بے عزت مکنے، ہی مطلب اے نہ نا کہ آیاں جو ہستیں مردم بگری فوراً بے عزت بکن۔ آ بھی انسان آں، بلے آیاں چے ہمینچو متاثر مبیتے کہ وشیں قرآن والا عالم ہستاں، آیاں شما پشتا بزیتے۔ ایشی مطلب اے نہ نا کہ منی جو ہستیں ٹک ٹاک لہتیں مردم حیران ہیں کہ وتی گوشیں، وتی باروا گوشیں، بچارے وشیں قرآن والا باز مبنی شر عالم بزرگ ہستاں۔ ما وت حیران و پریشان آں۔ ما ادا کراچی ءِ ملیر ءَ نندوکیں، تو منی نظرا انگت تک ادا بلوچیں بزرگیں عالم من نیتا۔ ہاں، بلکہ کراچی شہر ءَ ہستیں، بلے مئے کرا انگت تک بزرگیں عالم من نیتا، سوائے یک بزرگیں عالمے آ دنیا ءَ چہ شو، اللہ رب العزت آئی سرا رحمت نازل بکنتیں، آئی گناہ معاف بکن۔ آئی نام بیتا ملا عمر۔ ملا عمر ءَ وشیں گپ جتا، ہما یک بزرگیں عالمے بیتا منی نظرا۔ تو بہرحال مرچی ہمینچوئی کافی ایں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔